اها گهڻي ڪاري رکي ته هتي هئي ڪم ۾ ايندي آ ته لڀندي ناهي پر اسان جو به دماغ آئوٽ ٿي ويو آ. اڙي هيء ڇا آهي؟ هتي پئي آ. ڳولي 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 مان بيزار ٿي ويو. چلو لڀي ته وئي. آهين جي سامهون جڏهن سينگار ٿو ڪرين. مولا تو ڄاڻي مون کي بيقرار ٿو ڪرين. وڪڻڻ جي ڪيان يار دير ٿي ويندي. هي چنڊ هتي آهي هلي ويو آهي. دروازو کليو پيو آ، هي ڪاڏي ويو آ؟ الائي مان اڃا ٻاهر ويو آ، دروازو بند نه ڪري ويو آ. ڳالهه وسري. ڏسان اندر ڪجهه آهي ناهي. اچي نه وڃي نڀاڳو. اڄ ڏسان ته ڪجهه کڻانس ته سهي. اڙي واهه واهه بٽون پئسا هوندا هن ۾. وسري ويو آ نڀاڳي کان. ها پئسا به اٿس. اچي نه وڃي کڻانس اهي بٽون هن کي موت ڏيان اڄ نه ڇڏيانس. بٽون يار کنيو هوم نه کنيو؟ کنيو ته هيو منهنجي ڪري الائي اتي رکيو هيم. سندن دماغ ڪم نٿو ڪري. ڪاڏي هيو يار؟ رکيو ته هتي هيو مان سمجهان. رکيو ته کٽ تي هيم يار. الائي کيسي ۾ کيسي ۾ به ناهي. ڪاٿي رکيم؟ مان ته کٽ تي رکيو هيم. ڪاڏي وڃي سگهي ٿو يار؟ ٻيو ڪو آهي به نه هتي. اسان ٻن کان سوا ته هتي ڪونهي. هڪڙو پاڙي وارو رهي ٿو منهنجي ڀر ۾. کيسي ۾ ته ناهي يار. اڄ ته واهه جو ڪم ٿي ويو. پٽو ۾ پئسا به آهن، مال آ مال. يار هن ٻوڙي ماڻهو کنيا ڇا پئسا منهنجا؟ ان کان سوا ته ٻيو هتي آهي ئي نه. مون کي ته ان ۾ ئي شڪ لڳي ٿو. اهو ڪم ان ئي ڪيو آ، پئسا منهنجا ان ئي کنيا آهن. ٻيو اسان کان سوا هتي آهي ئي ڪوئي ڪانه هتي. وڃانس، الله ڪري منيس هي نڀاڳو آهي ته وڏو لاهه ماڻهو، ٻڌو ئي نه. کنيا آهن ئي آهن پئسا، ان کان سوا ٻيو ڪير ايندو؟ تون آيو آهين ڇا ادا؟ ۽ ڪيئن آيو آهين؟ خير ته آهي نه سائين؟ بٽون ته مان وارو آ. ڇا حال آ سائين؟ ٻيو خير آ نه؟ ابا اهو خير ته آهي ڀاء، جو جيڪو اهو دروازو ئي نه کڙڪائي بس ائين هليو آيو آهيان. ها يار اهو ٻيو مڙئي خير آ. مان اهو تڪڙ تڪڙ ۾ اڄ ٿورو ڪم هو ٻاهر پيو وڃان. وري بٽون رکيم کٽ تي. وري ائين ٻاهر ويم، ٻاهر نڪري ڪري وڃي هٿ جو هيم کيسي ۾ بٽون نه هيو. آيم واپس يار ڏٺم ته بٽون ئي نه آهي اتي هاڻي جيڪو آهي سو هيڏي ڳوليو هيڏي ڳوليو مان رکيو هو هاڻي بٽون آهي ئي نه کٽ تي. اڇا ڀت تي الائي يار مان کي ته خبر نه آهي مان کي ڪنهن دعوت ڏني نه آهي ڪانڊ وغيره ڪجهه به نه. ڪنهن جو ڀت آ ڪنهن جي خيرات آ تون ڏسين ٿو هاڻي مان کي خبر نه آهي. ڀت تي نه بابا ڀت تي نه ٿو چوان ڪانڊ ٻانڊ نه آهي ڪا به ڪجهه نه ٿو چوان مان ٿو چوان منهنجو بٽون گم ٿي ويو آ بٽون مان وڃان پيو ڪم سان رکيم کٽ تي ان ۾ ڪارڊ آهن ان ۾ سم آهن ان ۾ پئسا آهن. فائزه فائزه علي اها ڳائڻي جيڪا آهي الائي يار مان کي خبر نه آهي ڪنهن مهل آئي هتي توسان ملڻ آئي ڇا. مان کي سڏ نه ڪيو ئي. ائين اڪيلو اڪيلو پاڻ فائزه سان مليو آهيان يار وڏي ڳالهه آ اسان کي به ڏسائين ها ڏسون ها ان سان ويهون ها ڪچهري ڪيون ها. اڙي بابا فائزه علي نٿو چوان فائزه علي نٿو چوان ٻوڙا ماڻهو چوان ٿو منهنجو بٽون گم ٿي ويو آ منهنجي پرس ان ۾ پئسا هيا ان ۾ منهنجو جيڪو آ سو ڪارڊ آهن سم آهن مان کي اهو ٻڌاء تو چوري ڪئي آ. مون وٽ ڏوري پئي آ. نه مان وٽ ته ڏوري آهي ئي نه، مان وٽ ڪو ڌاڳو ئي ڪونهي، مان وري ڏوري ڇا ڪندس؟ ڇا ڇا چپل شري پيا ٿي ڇا بوٽ سلائي ڪندين يا چپل سلائي ڪندين ڇا ڏوري ڪندين ڇا ڀاء؟ اڙي ڌاڳا مان ڇا ڪندم؟ ٻڌي چوان ڇا ٿو، سمجهين ڇا ٿو، ڳالهائين ڇا ٿو، ڌاڳا نٿو چوان، ڏوري نٿو چوان. مان چوان ٿو منهنجو بٽون گم ٿي ويو آ، پئسا گم ٿي ويا آهن، وري ڌاڳا ڏوريون. تون ائين نه مڃيندين، مان بس پوليس ڏي فون ڪيان. تون جيڪو آ نه ائين سڌو شندي ئي نه نه مان کي لڳي ٿو چوري تو ڪيو آ. ڏس مون کي تو ۾ ئي شڪ پئي ٿو. هتي هن جاء ۾ توکان سوا ۽ مون کان سوا ٻيو ڪير آ؟ اگر تو کنيو آ ته موٽائي ڏي، جو ڏس نه موٽائي ڏيندين مان پوليس ڏي فون ڪندومانء. خون ٿو ڪرين؟ ڪنهن جو ڪنهن جو خون ٿو ڪرين؟ بابا ائين نه ڪجانء ڪنهن کي متان ڪنهن کي مارين بابا ائين پوليس ٻڌي ويندي جيل ۾ هليو ويندي هتي ڪو ڇا مسئلو ڇا آهي؟ ڪنهن ڪجهه وڙهيو ٿي يا ڪوئي ڪنهن ڪجهه کنيو ٿي ڇا مسئلو ڇا آهي؟ تنهنجو خون ڪندم، توکي ماريندم. بس جان ڇٽي تنهنجي پاڙي مان تو مون. بابا ڏس مان توکي چوان ٿو منهنجو بٽون منهنجا پئسا چوري ٿي ويا آهن مون کي تو ۾ ئي شڪ آ تو کنيا آهن جي تو کنيا آهن ته مون کي عزت ۾ واپس ڪر. اڇا شابس ڪيان ڇا ڇا اهڙو ڪهڙو ڀلو ڪم ڪيو ٿي جو شابس ڪيان ڇا ڪو نيڪي جو ڪم ڪري آيو آهيان ڇا ڀلا ڪا خيرات بيرات ڪري ٿي ڇا يا ڪو اهڙو غريبن ۾ ڪجهه ورهايو ٿي ڇا ڇا جي شابس ڪيان ڪجهه ته ٻڌاء يا پنهنجي جاء جو ڪرايو تو ڀريو آ يا پاڻي ٻاڻي لارايو ٿي، ڪو ڪھڙو ڪم ڪيو ٿي ابا جو شابس ڪيائين، ڇا ڇا مسئلو آ؟ اڙي شابس نه شابس نه، لعنت وجھ مون کي منهن ۾ ڌوڙ وجھ منهنجي منهن ۾، تون ائين نه مڙدين، پوليس جڏھن ايندي توکي ٽنگي ٿو کڻي ويندي تون پوء هر شيء مڃيندين، تون اڳي به گھڻيون چوريون ڪيون آھن، مان وٺي ٿو اچان پوليس بس تون ائين نه مڙدين. چوري تو ڪئي آ، منهنجا الاھي سامان اڳي به چوري ٿيا آھن، تو ڪيا آھن، مان پوليس وٽ ٿو اچان بس. اڙي هيڏي ته ابا ڪاڏي ٿو وڃين، ابا هيڏي هيڏي هيڏي. الائي ڇو ناراض ٿي ويو، الائي ڇا چئي پيو، مان کي سمجھ ۾ نٿو اچي. متان هي بٽون جي ڳالهه ته نه پيو ڪري جيڪو مان کڻي آيو هئس. الائي متان انهن جي ڳالهه ڪندو هجي، پريشان لڳي پيو. پوء چوي ها سڌو سنئون مان ڏيانس ها موٽائي.